السلام علیکم دوستا، امید مونم خوب باشین، جور باشین. امروز ما می‌خواستم کروسنت جور کنم، باز خواستم که ریسیپی شی ره قد از شمو شیر کنم. دیگه اینجا ما کروسنت د دو طریقه جور کدم، منی دیگ ام جور کدم بغیر اون. دیگه ما اینی شی ره که شمو مینگرین منی اون جور کدم. اینجی ما 3 کپ پلین فلور یعنی آرد تر میده گرفتم، یک قاشقم ایست گرفتم، دو قاشق کلان بوره گرفتم، یک قاشق ریزه نمک گرفتم. اینا ره خوب میکس مونی آلی. خوب میکس که شدک، بس قد شیر، قد دو گلاس، مطلب 2 کپ شیر ما گرفتم. امی ره خوب تر مونی تاکه خوب نرم امزی زوله جور شونه. قد دو گلاس شیر که آرد خوب تر کدی، از او بعد چی که استه دو قاشق مکن گرفته، خوب قد مکنم میکس مونی که خوب چرب بایه، خوب زوله نرم جور شونه. اینالی اینجی شمو مینگرین که خمیر از مو جور شده. دیگه اینجی اینالی ما دو قاشق مکن، مکن که استه روم تمپریچر استه، ما از منی فریج یگو 2 گنټه پیش بدر کده ایشته بودم. دیگه دو قاشق مکن گرفته قد امزی بازم خمیر مونی. از او بعد بس میلی خمیر برای 1 تا 1.5 گنټه که ریست کنه اور خمیر بال بایه. اینجی اینالی شمو مینگرین بعد از 1 گنټه شمو مینگرین که خمیر خوب بال آمده، خوب رسیده. اینالی کم چیزا پنچ مونی که خمیر تا بشنه. از او بعد بس رول مونی اینالی درو شی ره. از او بعد رول که کدی، بس ریزه ریزه پیسز کٹ مونی که زوله جور کنی. اینجی ما امی ره 16 دنه، تقریبا 16 دنه زوله جور شده. اینالی ره امی تر زوله جور کده میلی یک لحظه کم ریست کنه. اینالی زوله مو تیار شده. بس اینجی که استه ای ره امی تر بس زولا ره میگری پراټه وری جور مونی. تمامی شی ره دانه دانه پراټه جور کده میلی. بس نیکست سټیپ شی رم اینالی بس مینگرین. اینجی شمو میگرین که ما د ذریعه بیلن که استه درو امی ره آرد مطلب جور مونم پراټه ره. قد دست خو آدم باید جور نکنه، چرکی منی شی یک جای نازک، یک جای کم موټه مومنه. امی ره قد بیلن هی کنه آدم خوب بهتر استه. دیگه اینالی شمو دیدین که ما پراټه ره تمامی شی ره امی تر جور کدم. بس اینالی که استه دانه دانه پراټه ره یک دنه اینالی اینجی اشتم، بلی شی که استه مکن می‌زنم، مکن روم تمپریچر. بس اینالی دیگه پراټه ره بلی شی آوار مونم. بس امی تر بلی ازی پراټه شم مکن می‌زنم. بس امی تر تمامی پراټه ره امی تر باری باری بلی یک دیگه شی امی تر مکن زده پراټه ره مینی، باز بلی دیگه شم مکن می‌زنی، امی تر تا آخره، تا 16مه دنه ره. ستپ بای ستپ امی تر تمام پراټه ره میلی مکن می‌زنی، باز دیگه شی میلی، باز امی تر مکن می‌زنی. اینال شمو مینگرین که اینی که استه امی تر ما پراټه ره ایشتوم، اینالی مکن می‌زنم درو. ازی والا بس لیر شی خوب صحیح فامیده موشنه، خوب صحیح، خوب مزه‌دار مایه کروسنت. شمو ضرور ترای کنین، بس مر فیدبک خو هم بدین که چطور از شمو آماده. ای زیاد خوب مزه‌دار استه کروسنت. امی تر مثل از مو که پراټه منی روغن مطلب جور مونی، ای هم مثل پراټه وری استه، بس ایر صرف منی اوون مو جور مونی. اینالی شمو مینگرین که پراټه تمامی شی ما جور کدوم، مکن زده ایشتم. دیگه اینی آخرنه پراټه استه، 16منه دنه. بس بله 16منه شی، یعنی آخرنه پراټه مو مکن نمی‌زنی، امی تر خشک میلی. بس اینالی ما امی تر تیار کده، بله شی یک کپړه اوار کده، میلم کم ریست کنه منی فریج. دیگه اینی بعد از نیم گینټه استه منی فریج ایشته بودم. بعد از نیم گینټه اینالی میگری امی پراټه، موټه پراټه ره مو میگری، مطلب اوار مونی، یعنی قد بیلن ایر جور مونی، خوب نازک مونی. زیاد نازک هم نمونی، کم ذره موټه باشه خوبه. امی تر شمو که درو مینگرین، ای زیاد موټه، اینال ما ایر زیاد کم ذره نازک مونم. امی تر ایر پراټه ره خوب گول شیپ میدی، کلان. دیگه بس اینال شمو موټای شی مینگرین، بازم کم ذره موټه بود. اینجی ستپ از پیش ما میس شده، سوری که ریکارد کنم. ایره ما گرفتم، مطلب امی تر کټ کدم پراټه ره. اینالی ایر میگری کټ مونی، باز امی تر رول مونی که شیپ کروسنت بایه. اینالی واری واری امی تر تمامی شی ره میگری، از درمیان شی کم ذره کټ زده رول مونی. لا، لا، لا. پیتزا. مامی، هی کو پیتزا. آلی نکست ستپ شی استه که زردی تخم ما گرفتم، خوب میکس کدم. یک دانه تخم گرفتم، خوب میکس کدم. اینالی قد برش بله کروسنت درو اپلای مونم. کلر ازی کروسنت خوب شی مایه که زردی تخم بله شی بزنی. امی که ما درو برش مونم تخم بله کروسنت، ما دیگ هم ایشته بودم که گرم شونه نیم گینټه پیش، بله میڈیم فلیم، یعنی لو تو میڈیم فلیم ایشته بودم که گرم شونه. اینال گرم شده دیگ، دیگه کروسنت منی شی ایشته برای نیم گینټه سر شی بند مونم. اینجی ما اوون هم پری هیت کده بودم بله 180 سلسیس. اینی 15 منٹ بعد ما سر دیگ واز کدوم، اینالی کروسنت دیگه روی شی میلوم که پخته شونه. یک طرف شی خوب صحیح پخته شده. 15 منٹ بعد اینالی باز دیگ واز کده سر شی توغ منی. اینالی تیار شده دیگ والا کروسنٹ. خوب نرم آماده، خوب صحیح پخته شده. امی لیر شی هم خوب صحیح معلوم میده. اینی هم که استه اوون والا کروسنٹ استه. اوون والا کلر شی خوب صحیح معلوم میده، خوب صحیح براون شده، لایٹ براون. اینالی اوون والا ره چک منی که پخته شده، خوب نرم، خوب مزه‌دار آماده. شمو هم ضرور ترای کده مره فیدبک خو بدین. ما زیاد از تمام فالوورز خو تشکری منم که ویدیویز از مره توغ منین، لایک منین و شیر منین.